کوئٹہ کی گنجان آبادی والا علاقہ یہ سریاب روڈ ہے۔ اس علاقے کے لوگ ہر طرح کے سہولیات سے محروم ہیں۔ ایک طرح سے یہ نیشنل روڈ بھی کہلاتا ہے، مگر 2 سالوں سے روڈ کا تعمیراتی کام بھی جاری ہے۔ کام کی سست روی کے باعث عوام کو مشکلات کا سامنا ہے۔ تعمیراتی کام کے باعث جگہ جگہ گڑھے ہیں، وہاں پر کمسن بچے، رکشہ اور بائیک سوار حضرات گر سکتے ہیں۔ نے دیر ءِ، نے بجلی ءِ، نے گیس ءِ، واٹ دا مش آتا بس ہندن الار ہنار، گلیک بند ءُ، گاڈی سلنگ بننگ نا قابل اف۔ دا سائیڈ تینا مون آٹے ہچو کاریم اس سریاب روڈ اسل افک۔ سریاب روڈ اسل لاوارث ءِ، دز آتا دوٹی ءِ۔ اخس کہ دا دز ءُ کل ہندا گورنمنٹ ٹی ءُ، دا نالائق ءُ، نااہل ءُ۔ دا باید شرم مروسس، دا حالت آن دا سریاب تو انت ظلم مننگ ٹی ءِ۔ دا کافر آک ہم دنو حال کپسہ کہ دا نن تو کننگ ءُ صاحب۔ انتہائی ظلم اسے۔ پِر مریک، نن اسہ ہننگ نا قابل اف، داکان چنا نیاڑی ایپار مننگ کپک۔ کسر نا دا حالت ءِ، کل نما مون آٹو۔ دکاندار کو ہر اسٹ تینا مرضی ءِ، مش شاغنگ ٹی ءِ، او ٹھیکیدار اسہ روپئی سا مش شاپک۔ یہ میرا دکان ہے، اس ٹائم سے ہم لوگ 4 مہینے یہاں پہ ہو گیا ہے۔ یہاں پہ سرکار آ گئے تھے، کام تھوڑا کیا، پھر رک گیا بہت۔ ابھی ہم لوگ اپنے تحت یہاں پہ مٹی منگوایا، یہاں پہ کام شروع کیا ہے سر۔ بہت سے علاقے ابھی یہ ہم لوگ کا گلی نالے مکمل ہے، کام نہیں ہو رہا ہے، بند ہو گئے کام۔ یہ نالی ہو گئے تھے، 5 مہینے سے نالی کو ہو گیا ہے۔ وزیر اعلیٰ سے یہ اپیل کرتے ہیں کہ یہ ہم لوگ کا علاقہ ہے، یہ سریاب، سریاب پہ اس میں بہت سے کام رک گیا ہے۔ پہلے کام شروع تھے، ابھی رک گیا ہے۔ بہت سے یہاں پہ پانی جمع ہوتے ہیں، ہم لوگ کی گاڑی وغیرہ آتے ہیں، یہاں پہ پھنس جاتے ہیں سر۔ ای تو سریاب نا رہائشی اسے اٹ سر، داڑے کاریم بھاز ڈھیلا ءِ۔ دا تقریباً کاریم ءِ سال یک و نیم آن بڑزا مریک، دا نالی تے کشاسر، ہندن الاسرک۔ دا مونا مچے لنک روڈ ہم پناسس۔ دادے جوڑ کننگ کہ کس بتوکہ۔ داڑے ہر روز رکشہ غاک تمارہ، نیاڑیک اسرک، چناک اسرک، کل تا تمارہ، خوار مسرہ۔ عوام کا کہنا ہے کہ تعمیراتی کام کو تیز کیا جائے تاکہ عوام مشکلات سے بچ سکیں۔ وش نیوز، کوئٹہ۔